10 تا از کشورهایی که دارای بیشترین نفت در دنیا هستن. بزنیم رتبه دهم کشور لیبیا داریم، رتبه نهم کشور ایالات متحده امریکا، رتبه هشتم کشور روسیه را داریم، رتبه هفتم کشور کویت رو داریم، رتبه ششم کشور امارات متحده عربی، رتبه پنجم کشور عراق داریم، رتبه چهارم کشور کانادا، رتبه سوم کشورمون ایران رو داریم که رتبه 3 داره، رتبه دوم میرسه به کشور عربستان سعودی و رتبه اولی که بیشترین نفت رو تو دنیا داره کشوری نیست جز ونزوئلا. 10 تا از کشورهایی که دارای بیشترین نفت در دنیا هستن. بزنیم رتبه دهم کشور لیبیا داریم، رتبه نهم کشور ایالات متحده امریکا، رتبه هشتم کشور روسیه را داریم، رتبه هفتم کشور کویت رو داریم، رتبه ششم کشور امارات متحده عربی، رتبه پنجم کشور عراق داریم، رتبه چهارم کشور کانادا، رتبه سوم کشورمون ایران رو داریم که رتبه 3 داره، رتبه دوم میرسه به کشور عربستان سعودی و رتبه اولی که بیشترین نفت رو تو دنیا داره کشوری نیست جز ونزوئلا.